ویلکم دوستو، تسی ویکھدے پیو اپنا دیس پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ندیم کھرل۔ سب تو پہلے اپنے چینل نو کرو سبسکرائب تے بیل آئیکن دا بٹن دباؤ کہ میری ہر آن والی لیٹسٹ ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ دوستو ٹھنڈ بڑی ہے تے دریا دے اتے تہاڈا ویر ندیم کھرل کھڑا ہے، بالکل دریائے نیلی دے کنارے دے اوپر کھڑا ہے۔ تہاڈے واسطے ایک جھوٹی دی ویڈیو لے کے آیا ہے۔ ویڈیو اچھی لگے لائک شیئر تے کمنٹ ضرور کرنا ہے تے بڑی محنت آنے بھائی، بڑی ٹھنڈ ہے، ٹھیک ہے نا؟ تو جو مرضی بولیا کرو لکھیا کرو، لیکن کم از کم محنت ویکھیا کرو کہ یار اتنی محنت کدی نہیں، ٹھنڈ ہے اور اسی کتنے کتنے کھڑے تو حقیقت یہ ہے کہ سکوٹر کے لتا کام کوئی نہیں کرتے جو ترتے ہیں۔ تو جناب سب تو پہلے تو 0300-097-5151 واٹس ایپ سے کال نمبر ہے جناب، تھی یہ ذہن چ رکھنا 0300-097-5151۔ تو جناب تھوڑے واسطے تھوڑا ویر ندیم کھرل ایک جھوٹی پہلن کی ویڈیو لے کے، پیور نیلی کی جھوٹی ہے، کوئی کمی بیشی کوئی نہیں جھوٹی کے بچ۔ تو پھر گل ہوئی ہے ٹھنڈ بڑی ہے، تو جناب میرا کیمرہ مین تمہیں دکھاوے گا، میرے کیمرہ مین ہاتھ کمبر ٹھنڈ اتنی پہنتی پی ہے تو ویڈیو وائبریٹ ہو رہی ہے۔ تو جناب اے میں جی سفید چٹیاں اکھان نے کنڈی والا سنگ لگیا ہوا، متھے تلکی چ پھلی ہے، یہ سارا کچھ میرے کیمرے کی نظر ہے۔ یہ جھوٹی ہے جناب پہلے سوئے کی، ہوں سونی ہے، اور جناب میرا کیمرہ مین تمہیں تسلی نال ایک چیز دکھا رہے ہیں اس جھوٹی کی، اس دریا کی جھوٹی کی جناب ایک ایک چیز فائنلی طور پہ، یہ کوئی کمی بیشی کوئی نہیں، اور جناب بہترین تے خوبصورت ترین جانور جڑے نے اپنا دیس پنجاب ٹی وی دے دے نے۔ بھائی جا دینوں پھڑو تھوڑا جہا مگر پیسہ بکھانا ہے، ایویں ان ہاتھ رکھ ہے جوٹی ہے جی، پوریا ونڈا نے سن چڈا بڑا سونا سو، اور جناب بالکل بریک پوچھڑ، بالکل بریک پوچھڑ جناب، ایں بالکل این خوبصورت پوچھل، اور جناب بڑی آلہ نسل دیے لاٹو رنگا سونا تھن چڈا، اور پوریاں ونڈا نے جناب پورے تھن بڑے خوبصورت نے اس جوٹی دے۔ اور میرا کیمرہ مین تمہیں تسلی دے نال ایک چیز دکھا رہا ہے جی، تمہیں انشاءاللہ پسند آئے گی، اور تھی انشاءاللہ یاد بھی کرو گے اپنا دیس پنجاب ٹی وی دے ندیم کھرل، تھوڑے واسطے ہمیشہ خوبصورت اور بہترین جانور لے کے حاضر ہوتا ہے، کہ کسی چیز کی کوئی کمی بیشی نہ رہ جائے، لینا دینا مقدر ہے، ہمیشہ خوبصورت تے بہترین جانور اپنا دیس پنجاب ٹی وی دی زینت ہوندے نے۔ اور اب بریکیاں تسی آپ چیک کرنی ہیں، جوٹی دی نسل ذات تسی آپ ویکھنی ہے، تے باقی میرا کیمرہ مین تمہیں پوری تسلی نال ایک ایک چیز وکھا رہا ہے۔ میں جی پورا کھڈا وکھاؤ جناب، اجی وکھاؤ، کیوں وکھاؤ، ایک ایک شے اس پہلن جوٹی دی، اے میری کیمرے دی نظر ہے، اور میرا کیمرہ مین تمہیں تسلی نال ایک ایک چیز وکھا رہا ہے، تمہیں فائنلی انشاءاللہ یاد رہے گی کہ یار نیلی دیاں پیور جڑیاں مجھاں نے وہ ایڈیاں چنگیاں ہوندیاں نے، کوئی دنی کولی کوئی نہیں، کوئی کچھ کوئی نہیں، پیروں کی صاف ہے، جوٹی دریا دے چھڑنے والی ہے، اب تھی نسل آپ وہدے پی جے، اور میرا کیمرہ مین تمہیں تسلی دے نال ایک ایک چیز وکھا رہا ہے، کوئی کمی نہیں چھڑ رہا کہ یار کوئی کمی رہ جاوے، باقی لوگ آکھن گے کہ یار یہ کرتا سی، یہ کرتا ہے، یہ کچھ بھی نہیں کرتا، تہاڈے پاس ہمیشہ نیلی دیاں مجھاں لب کے لے کے آتا ہے، جن کے کوئی کمی اور کوئی بےشی نہیں ہوتی، بغیر دنی کولی تو جناب بہترین اور اعلیٰ نسل دیا یہ جوٹیاں جناب تے مجھاں پیور نیلی تہاڈے واسطے لے کے آنے تے بھائی جاؤ خدا بسم اللہ کریے، تے ٹھنڈ تے اندر کھلی کھڑی، تو تے شے وی کوئی نہیں، تینوں نہیں لگدی؟ بس ماڑی موٹی لگدی، من کام کرنا تاں کام کم کر دے تاں تانوں کوئی نہیں لگدی۔ بھائی جاز کی حال ہے؟ ٹھیک ٹھاک بھائی، ساری خیر ہے، اللہ نے کرا، طبیعت سے ٹھیک۔ بھائی جاز جڑی جھوٹی بکھائی ہے جی، ایک کنما سو ہے؟ اے جی پہلے نے، پہلے نے، اے کنے دن لیندی؟ اے دن لگے سی کہ 10 دن، اجے 10 اور لگے سی، تے تو واک واک کے ماشا چڈو پیچھا کاٹ دے سی، بہت نیلی دی مورا بہت زبردست، اچھا نیلی دی میں ہے تے بڑی زبردست میں، اچھا سونا اے دس کہ اے کوئی دودھ اندازے نہ دسی کنا کر جاسی نیلی دی مجھے پہلے نہ ہو کہ 10 کلو 8 کلو 9 کلو 12 کلو کر جاسی، 10-12 کلو کر جاسی، 10-12 کلو کر جاسی، تے اچھا ڈولا اے دس کہ تا محبت پیار والا مول کر اکو جی گل کرنی ہے، لمبی چوڑی نہیں چھڑنی کہ بعد چکی ویاں جاوے 4-5 بندے سدنے پون، 2,20,000 دی، اے دے جی محبت پیار تو تھوڑا بہت کار، نکی جی جھوٹی ہے یار کو محبت پیار کر سی تو تھوڑا بہت کار، نہیں صاحب بڑے پیسے نہیں مانگ لین، نہیں جائز منگے، 2,20,000 روپیہ بھائی نے منگیا، اور جھوٹی بہت چنگی ہے، تے آندا نیلی دی ہے گی، اے تسی آپ ویکھ لینی ہے، محبت پیار آپ ایہدے وچ کرا لاں گے، تے جناب اپنا خیال رکھنا ہے، ٹھنڈ وچ وی خیال رکھنا ہے، آنڈ گوانڈ وی خیال رکھنا ہے، کیونکہ بڑے معاملات نے ٹھنڈ بڑی پی جاندی ہے اور دھوڑا نکلیاں پیاں نے، جناب بھرا نوں دیو اجازت، ملانگے ایک نویں ویڈیو نال، اللہ نگہبان۔